مزن وزیر ءَ توی شراکت داری ءِ سرا میان استمانی بینک ءِ منت گپتگ ءُ پاکستان ءِ دیمروی ءِ ترجیحات بالخصوص توانائی، انسانی وسائل، موسمیاتی بدلی ءُ گورننس ءِ اصلاحات ءِ سرا تعریف کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، ورلڈ ءِ کمک ءَ چہ پاکستان ءِ دیمروی ءِ واستہ بازیں ہاسیں دوئیں ادارہانی نیام ءَ کمک گیش مضبوط بوتگ۔ بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ، مہم چلائینگ بانی پی ٹی I ءِ چکانی حق ءَ، الس مہلوک ءَ اے حال بدیاں کہ آہانی پت ءَ کرپشن ءِ کیس ءِ سزا بوتگ، 9 مئی ءِ سانحہ ءِ ہوار ملزمان ءِ ہلاف شواہد موجود اَنت، سی سی ٹی وی فوٹیج ہم موجود اِنت۔ تحریک انصاف ءِ راہشون بیرسٹر سلمان اکرم راجہ ءَ گوشتگ، اے مفروضہ اِنت کہ شاہ محمود قریشی پارٹی ءَ لیڈ کا، پارٹی ءِ لیڈر بانی پی ٹی I ءِ شاہ محمود قریشی نہ اِنت۔ شاہ محمود قریشی ءِ ہلاف ہشت ءَ بگر نو مقدمہ زیر سماعت اَنت، آ گیش ہشت مقدمہ ءِ تہا دزگیر اِنت۔ گورنر کے پی کے فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ ہمائی ءَ وتی سرا ناشرکاری ءِ مقدمات باں، آ چوں آل پارٹیز کانفرنس ءَ لوٹ کاں۔ میڈیا ءَ گوں گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ صوبہ ءِ ناشرکاری ءِ حوالہ کنوکیں حکومت اے پی سی ءَ چے شرکت بکاں؟ تحریک عدم اعتماد کاراں، صوبہ ءِ تہا کرپشن بوگ ءَ اِنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ مواصلاتی منصوبہانی پیش رفت ءِ درگت ءَ جائزہ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان، سیکرٹری مواصلات لال جان جعفر، سیکرٹری ہزانگ عمران زرکون ءُ اے دگہ حکام ہوار بیتگ اَنت۔ سیکرٹری مواصلات ءَ دیوان ءَ رکھنی بیکڑ شاہراہ ءَ ہوار اے دگہ برجاہیں منصوبہ ءِ سرا تفصیلی بریفنگ داتگ۔ For the kind invitation, and it's a matter of great pride sitting among such legends on the stage, the august audience. My compliments to the Institute for Regional Studies for launching this very important center, because terrorism is not only a problem faced by Pakistan, it is a global phenomenon. And I believe that the need of the hour is to have a center which can guide us through research and empirical evidence as to how to counter not only terrorism but also violent extremism. شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، ناشرکاری ایوک ءَ پاکستان ءِ نہ بلکہ تیوگیں دنیا ءِ جیڑہ اِنت۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ گپ کنان ءَ عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءَ ناشرکاری ءِ تدارک ءِ واستہ غیر معمولی اقدامات کتگ اَنت۔ ناشرکارانی مذہب، رنگ ءُ نسل نیست اِنت۔ پاکستان دنیا ءِ واستہ ناشرکاری ءِ ہلاپ یک شیلڈے۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، ناشرکاری ءِ ہلاپ نوکیں اقدام امن ءِ کلوہ ءِ جار جنگ ءَ اِنت۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ میری ٹائم کمک ءِ نوکیں باب ءِ بندات بیتگ۔ چینی شیڈونگ ژین شو کمپنی ءَ نوں پاکستان نیشنل شپنگ کارپوریشن ءَ سرمایہ ءُ بحری جہاز فراہم کاں۔ دوئیں فریق ءِ نیام ءَ مفاہمتی یادداشت ءِ سرا دستخط بوتگ۔ پی این ایس سی ءُ چینی کمپنی ءِ نیام ءَ بحری گراب بہا زورگ، لیزنگ ءُ انتظامی اقدامات ءِ معاہدہ کنگ بوتگ۔ سروزیر سندھ مراد علی شاہ اسکیم 33 ءِ سیوریج سسٹم ءِ سرا برانز شانی درشان کنان ءَ ویل ءِ نوٹس زرتگ۔ تفصیلات ءِ ردا اسکیم 33 ءِ چار یو سیز ءِ ردی سیوریج نظام ءِ سرا سروزیر ءَ نوٹس زرتگ۔ حلقہ 98 ءِ جیڑہ ءِ امبار ءِ سرا مراد علی شاہ ءَ نوٹس زرتگ۔ سید مراد علی شاہ ءَ واضح کتگ، ردیں سہولیات اوپار کت نہ کنیں، غفلت کنوکیں ادارہ ءِ ہلاف کاروائی بیت۔ آپ ءِ قلت ءَ چہ تکانسر شہری ہاسیں وڑا ضلع کیماڑی ءُ غربی رہائشی آیوکیں ماہ آپ ءِ قلت ءَ چہ ریلیف رسی، پرچہ کہ نوکیں حب کینال فعال کنگ بوتگ۔ بنشون ءِ ردا اے نوکیں کینال صوبائی حکومت ءِ یک ہاسیں منصوبہ اِنت، ایشی ءَ چہ یومیہ 100 ملین گیلن آپ ایم جی ڈی ءِ گیشی فراہم ممکن بیت۔ کوھنیں حب کینال ہما کہ نوکیں کینال نوکاری ءَ گوں مرمت کنگ بیگ ءَ اِنت۔ نوکیں سولر پالیسی ءِ سرا عمل درآمد نہ بیتگ۔ پاور ڈویژن ءِ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ نوکیں سولر پالیسی ءِ سرا عمل درآمد نہ بوتگ۔ پاور ڈویژن ءِ پیسر ءِ سولر نیٹ میٹرنگ پالیسی ہم مزن وزیر ءَ واتر زرتگ۔ سولر پالیسی ءِ منظوری ءَ چہ پیسر شراکت دار ءَ چہ شور ءُ سلاہ ءِ ہم کڈنی داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان اصلاحات ءُ ڈیجیٹلائزیشن ءَ چہ سرمایہ کارانی بیسہ گیش بوتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار ءِ ردا نائب مزن وزیر اسحاق ڈار ءَ بینکاری، سرمایہ کاری، I T ماہرین ءَ چہ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اسحاق ڈار ءَ سرمایہ کاری ءِ دیمروی دیگ ءِ واستہ ایس I F C ءِ کرد ءِ سرا زور داتگ۔ اے موہ ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، زراعت، I T, معدنیات ءِ جتائیں پڑ ءَ سرمایہ کاری سہولت کاری تیز کنگ بیتگ۔ روس ءَ مسافر گراب کپگ ءِ ویل بوتگ، ویل ءِ آسرا 49 مردم بیران بوتگ۔ روسی ایئر کرافٹ کنٹرول ءِ امرو ریجن ءِ گراب ءَ چہ رابطہ منقطع بوتگ۔ روسی خبر رساں ادارہ ءِ ردا گراب ءَ 49 مسافر سوار بوتگاں۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ، I S P R ءِ ڈائریکٹر جنرل لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ گوشتگ، کمی ناشرکار بلوچستان ءَ ہوار پاکستان ءِ مجموعی دیمروی ءُ وشحالی ءِ راہ ءَ داشت نہ کناں۔ جنرل احمد شریف چوہدری ءَ کنگ ایڈورڈ میڈیکل یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ۔ D G I S P R ءَ یونیورسٹی ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ آپریشن بنیان مرصوص ءَ پاک فوج حکمت عملی ءِ بابت ءَ گپ جتگ ءُ گوشتگ، معرکہ حق ءَ فتح مبین ءَ عوام ءِ حمایت بالخصوص ورناہانی کرد ہاس بوتگ۔